আরে নাম বলো, তোমার নাম কি? তোমার নাম কি? এই পাগল মেয়ে, তোমার নাম কি? নাম বলো। প্যান্টটা বন্ধ করে দাও তোমার। তোমার নাম কি? লাস্টেরটা। তোমার নাম কি? তাসলুভা। তাসলুহা। তাসলুভা। তাসলুবা। মায়ের নাম কি? মরিয়ম। তাসলুবা মায়ের নাম মরিয়ম। ঠিকানা বলো, বাড়ির ঠিকানা বলো। বেনাপোল গাজীপুর। বেনাফোল গাজীপুর। এই মোবাইলটা ঠিক করে ধরেন, মেয়েটাকে যেন দেখা যায়। এই দেখেন তো, এই মেয়েটার সাথে যতগুলো শয়তান আছে সবগুলো ধরে নিয়ে আসতে হবে। সালানে যারা আছে সবগুলোকে ধরে নিয়ে আসেন। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإلهكم الواحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم ونكل وجوه لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيدي قلبهم لا يؤتون بشيء إلا بما شاء وسع كرسي السماوات والأرض لا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم الله الرحمن الرحيم اتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمون من أحد حتى يقولا إنما كنا من قبل فيتعلمون منهما ما يفرقون به بين المرء والزوج وما هم بضارين به من عدو إلا بإذن الله ويتعلمون ما يملكون ولا ينفع ولا يضر الناس وما في الحديث الكلام ولا بالسماء شرر يطلقون لو كانوا يعلمون ولقد آتينا داود وسليمان علما وقال الحمد لله الذي فضلنا لك بهذا المبين ورث سليمان الهدى وقال يا أيها الملأ يا أيها الناس لمن طغى الطير وأوتنا من كل شيء إن هذا لهو الفضل المبين وحشر لسليمان جنود من الجن والإنس والطير وهم ينذرون وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ فأشرت فيه جنام القوم وقلنا للقوم من شهيدين ووهبنا لداود سليمان من العبد إنه أواب ولقد فتنا سليمان والكينا لا تروس تستنجمنا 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 ربي ظلمت نفسي واسلمت سليمان لله رب العالمين قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعبدوا إلا وأتوني مسلمين قل الحمد لله وسلام على عباد الذين اصطفى والله خير عما يشركون إنا أوحينا إليك كما أوحينا إلى نبينا من بعده ونحونا إلى إبراهيم وأسلم وإسحاق ويعقوب وأصحاب إسحاق ويونس وهارون وسليمان وداود وآتينا داود زبورا بسم الله الرحمن الرحيم ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا
وأوحينا من قبل من ذريات داود وسليمان أيوب ويوسف وموسى وهارون كذلك نجزي المحسنين بسم الله الرحمن الرحيم التي يقول ان الله كل شيء قدير انه من سليمان وانه بسم الله تعالى اينما يقول يقول ان الله كل شيء قدير انه من سليمان وانه بسم الله تعالى الله اكبر আয় কথা বলো ওয়ালাইকুম আসসালাম 66,000 দেন তো সামনে দেন তো তোমরা হিন্দু তোমরা কি এই রোগীর ক্ষতি করো কেন চালানে আসছো মেয়েটা কোনো অন্যায় করছে চালানে কার উপর আসছো ফ্যামিলির উপর এই জন্য স্বামী খারাপ আচরণ করে স্ত্রীর সাথে মেয়ের ক্ষতি করো মেয়ের জিদ উঠাওকে তোমরা সবকিছু তোমরাই করো কেন চালানে আসছো ও তাহলে তোমরা তোমাদের সর্দার কই আছে ইব্রাহিম হোসেন বন্দি করেন রোগীর ইয়ে কষ্ট হচ্ছে তোমরা আসে কষ্ট হচ্ছে বন্দি করে ফেলেন তাড়াতাড়ি আমার না